كين حال بإيمو الكين مثلا بإيمو يا الكين حالتكو بتيك توك الراسيني لسلت لإثيوبيا هتاي تيك توك لين جز والله بلاء اليوم بيتن بيتو بسلت بطلع سب برك يا وجه استدبانو برك يا وجه إردات لين ردنان بردان زوف يسيد بيت مات لا تقام لين يا وجنان يسيد مات سب كيف واحد بجيبو برابك يا وجه بر يا وجه أينك استدبانا جماعة الخير والله لازم واو يا لون استدبانا يوبا استدبانو هي من جزن بيا وقتك أمباس أصوني لايف أجيبوت سر بالو جيبوت لايف قبل استيقابتي دمو حتى جزني كالو برا كالو يكار بقى مال سيابي إلينا الراسين حالة الله مال سكاشنان إنكو ليرونا كاشنان إنكو ليرو حربو لك فرد بيت سلطيزون شريعة فرد قال يتوبيا فريون هنك ليان لكشنان هنك ياتي لتكينا برينا إبولو متأكني برينا إبولو يلان بدون أجنداي تيتر قطتا لايف سوس قطتا يمتنتن يهونا جزناق لا إتاي ملاش اليوم سبا تيروت حرب قيامة شيطانا يساد بعد لا سلط فتنة تيك توك هنا إني بوقتي الحمد لله بواتساب جروب دور راشن برت يا وجنا باوديو ينكت باوت يا راسي مثلا يتدرو مثلا بالي كسيده بوت جمري كوف جلوس بدو قدام بواتساب جروب كوي سات باتي سات بينسنا درو انا ري ايام برلا ما مصير قال يدرو مثلا يعني اي تو تمال طفا منامن هاوجي اي مثلا بواتساب جروب درو والله سادبون ويتش دنتينار بحرين اتزلنيان ماني بسودان والله بسودان انارو غرجاجو بالي كتيسد بوه انجو بوقتي ماتي تيرا دي منم تياني اسابات يا ساكيميم من تيليم مسجدم تيماني بتله مسجد بسلت زون وسط يا تيك توكي ويتشا بيتا هرات تمست زمان وسط هند يمن يمو جامعه استاتيرو يست الو بتيك توك يتمني جامعه يا سلطي عبد العزيزنا بفيسبوك بواتساب با فتحنا دار السلام انصارنا يليرامي هينكم باليچت مونيمي ሁላምካ ማቼን ማን በሚኖክት አትሜኑ አኩ ሚናይና የስልጤ ምን ጠቀሜ ቲክቶክ ሚነናን ቡይን አላ ይሌነ ግዝ ፈትሾት አትከሻ ጥቂም ከባማዛና የስቡ ይሄድ ቡይ ያስቡይ በልዳለ ሰዓት ባደ ሱማ ሊያጠቡይ በኋላ ከሳራን ባይቲ كيف واحد ببريك مجانا واي فاي شبكة بر كاردا وكابا شبكاني أينك يودمان أينك كسران أينك تجاجان أينكوس يسدبان يا حكمة يونيفرسيتي بريات يا حكمة يونيفرسيتي بريات يسلت ويج بوردا بقبلي هلا فترفا بقبلي أوتان بر بريات أوتان سالا برانسا بر بايتو كو جسمينس هوش متوشيا شيش متوشيا بالروابان راسب أين كاتين تو أنين نيسب أودي تاسي لينكن أوتوت هيك ما أنا جاي لينكن أوتوت هرب وكوكو تا واو لمن الراسينا أكو جاك هي سمت أراهون دو يويجي سمت غاك تراهو استي أكو جاك بالي كسوما ليتاري منهم هدم جز أي برتان حال بالا بي هنيتا إيه قوادنياني سمتيات أفوي سمونو من نقلكو نكتي ساد بايماو هدم قوادنياني ياتفو جانك بالله وقت بابيل إنجرن بقانانا إلا أطفا تيد يتقاچان إلينا لون أبا بال دراش كتفو أنك لينا لون هاد سو كال سرّا أي سدبهم كسرّا أشم بيري في النار كال سرّا هنو ما تسدبوا سمي ما يتفاو سسرّا سمي يتفاو تسدبوا الله أبابال بيتوبي أبابال ياو تكملوا على تيف كملي مثلا الله شكرا سلا سرّا بارك الله فيك أبابال ياو يالله النجار من ناجر يسفل دقال عند بروجكت يمانجست تقامونه يا حزب تقام بيز مواچو مون بيتنيو قال يميسلو أكالات بيا أماتو يدرسو يغوفلالا يزاني لغوفلالا تابلو يتواطاو بر يغوفلالا እናቶች ዓለም
የዓለም ኢትዮጵያ ህዝብ ስልጤ ጦቃሽ ይሉናል ድንበረጃግ የጎፍላላ የሲበስራቅ ስልጤንኩም ወጤኒ የሃናላን ሱመት አፍቡይት አይነ ጄጄላል ሀድም ወጣት አይነ ጄጄ ይታይ ሂያን ነው ሲያንሰባለ ምን ባይትን ይታይ አይነ ጄጄ አይነ ኮን ሆና ኦጢ ቢራ ኦጢ ያሎን አውጦታይ ልክ ምርተቀናኒ አካውንት ኤንዝ ቲሮውቲ አይሚቲ አይነ ጄጄ በሎታ ነው ዛሙ ኢላኖስ ህክማን በተመሳሳይ አይነ ጄጄን ጥያቄ ኢላኖስ ጎፍላላም አይነ ጄጄ አኩም ተሳሉ አኩም ቢሆን አይሚጥ ለርዳታ ታኩዛፍ ወላኩነ ቪዲዮ ኡርዱ ይማላናት ማላና ሲልጥ ኡመት የቢሊን ሰብ የዳን በሰዓት ከዳቦ በጣን ጋግሮት አይችላን ይሰባ በጣን ያዘቻለይ የስ የኢትዮጵያ ሳምበሉና ሲልጥ ኡመት ጦቃሽ አይበሉና ያቅኑና ቢሮጣናን ሲልጥ ዞን ያሽ ወረዳ አካውንት አውጣን አይሚጥ ታይም ቢዮ በሳንኩራም በጃተናሪ ማይ ባለክት ኡባኔን አስተካከሉ ይንዶ በተመሳሳይ ፋን ሀድ ማይ ውልበራ ጎረታ 10 ምናምን ዘማን እንዘ ተጎበና አይነ ጄጄ ቲሪ ኖዛን ሰባላ በድሚ ከተከላን ካለሰ በድሚ ከተከላ ኢንካል ግዝ ንቀሎት ተቋማት ንቀሎት ሐለ ንቀሎት ፈያ ችግር የሰባ ሱማ ይሄ በሄተስ ሀዳ ጠፋብኛኒ አልፈሪድ ወይም ነስር ዳር ወይም ቫንዳም ወይም ያስሚን ባሆ ኢለዋዋልክ ባሽሙር ሚናል ባል ሊሆን አቀላኔ ባሊ ምንም ችግር የለም ባሪቀ መስላን ሰባ ቢላህ አለይኩም ዋጃጁ እኛኮ ይነቅልናስ ተቋም ደረጃ ሂንክ ምናምን ሂንክ ካንክ ይሌስ አንክ ብሎታት ከሻ ግን ህቢ ደረጃ አራሲንዶ ተመራረጥንዶ ሱማም ቲጠሩ ማንጪም ማናክ ሱመት ይጠሩ ይንጪም አደድሰብ ወላሂ ለይ ሐደ ጊዜት ነቅለን ወያጂ ወላ ይዝራችን አላ ተሳዘርክ አይነካሲ እንዙ እንደውይጂ አይነካሲ ይሄን ነው የጫፈ ቢንዜ ላይ ኮንታለ ጣፈ ሊቀንበሉኛኒ ዞረ ለቅሞ የውሚያ 20 ሪያል ቢሳአ ቢትፋላል መንጋሌው ቢሳአ ዶና ከማል ይሄን ተከላል ይሄ ባለቢ ሁኔታ ሀድ ጊዝ በሪያድ ለረሸ የሂክማ ዩኒቨርሲቲ የብር ጉዳይ የሂክማዊ ዩኒቨርሲቲ አመራሪ ስራ አስፈጻሚ አለው ችግር ባለ ተሳሎት ይቻል ሀድ ሆሽቲለኛ የሳንኩራ ወረዳ የብር ገባን አልገባን ቀነሳን አልቀነሳን ይሌነይ ኡመት ያን ዞል ገፈርኩ ቪዲዮ ሂንዙይ ቪዲዮ ያደነ ልጅ ታነበይ ምን ወረዳ ሚስተብራ አግባ በጨራታ ሚስታግባ በተመን ሚስታግ በማሚና ባይታ ወረዳ በስልጤ ዞን ውስጥ ባለ ኡመት አለይ ሙይሌነይ ስልጢ ወረዳዋ ሳንኩራ ወረዳን መተርብ ባለ በግሊ 90 80 70 ሚቶሱር በየሚቶ ወረዳ ቀነስ ይላነይ ሰብ ከንቲን ላነ ሂክ ባለ መደበ አጣኔ በስራ አስፈጻሚ በየወረዳ አኔ ብር ኦጤ ያወጡይ ብራን ገዳኔ ነው በነሲም እስራ እንዝ ያደነ ልጅ ወል ገልጸይናላ ሂናላ ባልቲቀ በላን ሀደ ብር ዘራዘራን ወይ ያደነ ልጅ ይወል ሂዶ ይንዙ ቪዲዮ በፌስቡክ በቲክቶክ ገፈርኩ ያ የሳንኩራ ወረዳ ብር ሆሽ መቶ 5400 ምናምን ብር ገባን ባላን ጽፊን አላ ያነብን አላ እሺ በልገባ ሀday ብር አይነክ ቀለጸይ አይነክ ያነባን ሃንኩ በሆነ ታይትቀበል ነው ባን ባይትን አስራ አስፈጻሚ ተጠያቂ ይሄን ብር ያግባ ሃንኩ በሆነ ለምን አያስኬዳኑ እንግዲህ ገክተከ ቀላኑ እንደ ኡመተሽ አልሆነን አኩ ጃጎ ባለ ሁኔታ በምንም የሳት ባዳ አይታንቲሳ እንትን አያሲሳ ቢለነ ሂዶት አትከሻ የሂክማ ሂንቀጀሙ ፖንቴሱማክ ማንም ግዝ ሱም ከላይ ጠፈ ፕሮጀክት በካሸ 5 ባለ ሀብታቻ ያንቆን ያትሚኑ ማንም ግዝ በህዝብ ይወጣ መዋጭ በህዝብ ይወጣ ብር ያን ጫ በሁሉ ቤት የሚጫጨንስ ብር ህዝብ ኦጣን ሰለ ብር ኦጣው ኦጣው አስተባበልኮ ለፋው ላይክም ይሳላው የሂክማን ሱም ዩኒቨርሲቲ ሱም የሲልማናክ ሱም ከጠፈ ፕሮጀክት የለም ቁርባ አይነኮን ኦጣናኒ ብር ግዲና ላዴላ አባታውጫ ገስበን አነክታውጫ የሲልማናኮ ሱመክ ያጠፉ የሲልማናክ የረቀተ የተውቀታ የተከሰሰ እስከ አዲስ አበባ ክሰጃ ፊርማ አሰባሰበኒ ሚስት 6 ዘማነ ጃግ የሂክማናክ ጓኑ ያለው ተስተካከለ ምርጥ እንትናሻ ማጣ
شمس لين تاما جاكنا ماتي أماتي حالي استقاكلي أوتي بيرا أوتا سيلتي لا من سونكو تفهم بارا سيلتي بيرا ترى إلى أتر الله كمان جيسم أتفيرو لبايتي السرار استقاكلو بالكستقاكل حالي استقاكل بيوقتك ريبورت تقرب أودي ترش ريفورم الرش هتاني هو غارا غبان أساء واتا قيل جيزا استهتا وجرنك علي السؤول هني مال سبروني بيرا يو أكنتنا هدايا يونيفرسيتي غراغي زون يا تيرانا ጥያቄን በስራ ይሄ ተሰራ ይሄው እንደዚህ ይለንግስ ታቀርቦት ይልቅ ሊታይ መልስ ህነይ መልስ አባይ ብር ህነይ ነቀሎት ሰባ ንቀሎት በሰዓት ባት ንቀሎት ተፋጦ ተስራጎት ተቁሳሰላት ሆምብሩ ቱምብሩ ሆኖቲ ባዋጣ ሂንግ መስዋ ምን እንትን ይላንግሳላ ሂማይሰው ሉሉምከ አላይ ሉሉምከ አፋላይ ሉሉምከ ቲክቶክ አላይ ሉሉምከ ፌስቡክ አላይ ሉሉምከ ሰብ አላይ ሉሉምከ حال علي هلهم كبسجارين عندنا حدم كبادم كا انتي نيره هلهم كسيلتين بوهاتي دوتات كيشان أنا نجس أكبر لانسا انتنا نيجي موينسا جيجوان نموجين جاك جيجين سبا ويش تاتيلونا لم بتاب جاي لا يبغى بيجي كانكا واه يجوبو يتبري جوبو بكر يا هذه الأمة على بحياة تسالوتات كيشان هني ماني أوالك يا إثيوبيا يا هيكماني بورد أوالكا يا هيكما يونيفرسيتي يا إثيوبيا يا ورابيني بورديني هنا اللام بركنا سنا لبالندو ويس يريادني يا هيكما يونيفرسيتي سراس فصاميني يسانكورا ورا بير أقرب بالندو يلين إتسانانم حدما تانانم قاناني يا ترامتانم إلا ديرين لين بايتي هاجين لين بايتي بتاعي فيلو بلا وقتا بنيا غاري انوتان بالالات فيقلو سيمو لا يمسل بر اوطوت لا تنكور اوطوت حقيت لا وطيت لمغز اوطوت بتيبيت سبم تيك سكسين بتيبيت نيك سكسيا امتي اتيغاغويا يا تيغاغين سلا بإثيوبيا مك يكرا بوديدر وردا اسوليان يتجاجا يتنጫጫ ይንጫጫ ውስጥ ይታንጫ ኳስ ውድድርም ላይ ናገናኛን ያትቁስራሱሊያን ያትጋጉያን ያትንጫጩ አጅስ መጋጫ ነካስ ያርይሷል ህበም በተመሳሳይ ሀደግስ ሊያወጪ እበሮታ ሱሪንኩ ባሎ ወላሂ ሰበይቲ አድራጅ ያካሄዱን አደገኝ መርዘ በሆነ አካሄዳ አድራጇል ወላሂ ነከረኮ እንዲህ አይነት አካሄድ ሊሄዱ ስለሆነ እንደዚህ አውጡ ብርልኝ ጋቢ ለብሶ ሻሽ ያማርዶ ክሎኒ መጦን ተውስጥ ያኗነ ግዝግን والله يتعال كنانا شيت በላይ ቦዘቢላሉ ወጀም ያሰድቡ ተሳሰቶን ሉማና ወቸ በሙሉ ያቴጂ ማና ይሮሪ ሊዋነ ሰም ኤታዮ ያናኒሰም هي سلت إبلو سدبان لينات أتبلو بالان هاد الشيء إلون إيه وشتلين هتاي جاكم كشركين بالا في دولا إراتاجو سلتين سدبان رجمان هين كلينات أتبلو وشتلين إيه أبابانو شرك نو بالا هذا كوتا إلون جنما يا كونكو تياوت إم لا بال إلاوت تياوت إم لهزب لومت بال إلاوت إن كلا إندين يا كايد يهدو سلاونا يلي إن كله كو ينزل طريق نو كنز النزا عندي بلوه تيه عندي اللي أرجوت أسبوع عندي تيب يهدو باند بقول بزدي بقول بزا بقول عندي ما ترى ما مسمطان مسكين على وقعتشوت إن أنت دمو يجانك أشوال تللي كوتشو أساوتش بارون سيماتو تنشوتشو أساوتش أموراج أرساچوال على عند أمارا بترة تيجال يرورارو أساسو بحران هانك تيانوي كالكالي أساچ أنكيان تز لا لو أمارا أني لكمان يا أمارا رزقك يروري أساتيت واقع بباري وست والله زوران لكمان كالكالي هانكون سو هانكونو تبات إسكا هنة جاگيالة حال يروري إنجز هنة لهون إت ويجي چالو أتو تهبزا چالو بك تهبزا چالو نكهو
يا جماعة الخير لا يبقى بامو لتاوالكو لا توم أجندة هميس متصاب شيش متصاب ليغا بانكم سلطة تتبالو تلبيو بتيكتو أتوم لايف وجبان بلتشينني ولايف هميس متشيش متهوش متوصف إلى جبا يشلي نيوالا يهونا خلاف بيلا للسماء موت لا تبادوت لا دستا عندهم ये टिकटॉक दमो ये गगमा बीजी त्यान भी क्या किधर बलता हुआ लानी इरीज़ा बाला लो फ़ाया किस जेजेबी एकलो एकेले अब्दुल्ला मूसा अहमद يهون فاجز جي جي بي بيليني لايف غابيني ما شاء الله بيليني بوس جيز جي جي بي هين كون ستيلي لهميت بي غابي شي سب غبا لما شينان هوشت شي سب غبا هم مسموت سب غبا هرات مس سب غبا لو غريت ما شاء الله هباي دس بالم اكل كنا الله عاشي هن جيز كفاتا هن جيز اني ليلي هو كويس ساس سبيلانجي هين كل هون ايت الشي يودميو يتيغاغ يتباليو اتوم هم مسموت كور ساس شيش موت هرات موت هم مسموت سب ليانجيمو يتباليو يعلم منهم ما القوات ارجز هين كم فتامو لتاغو تسدكو وهن لباس التكددا و لا لانتين هينكم شاط انين تيسف ينبريو طمبانين سات كنس ايبولو امطاني مالسابينا ايبولو هينكاشينا ايبولو يابينا حتى جزالانيا ما يسلايك ما هوش تري على لابو ما يسسبكو يستون ملاش انت اينت دي እንደዚህ ይደረግልን ማለት ነው ሰው ማለት ሂዶን ሂዝ ወልገፈርኩ ቪዲዮ الثاني ተቀይበናና ሲልጥ ወረዳ ሼሽ ሞቶ ሺሪያል አገባን ተቀይበናና ሪፖርት ሂንዙ ሂዶን ስልሽ ነገር ኢትዮጵያ ራታጅ ደና በፌስቡክ በቲክቶክ ገበርኩ ያው ባይ በቃሃ ነሲብ ተቀይበናን በሲልጥ ወረዳ ሼሽ ሞቶ ሪያል ሼሽ ሞቶ ሺሪያል በሁሉ በራቅ ወረዳ ሆሽ ሞቶ 70 ምናምን ሺሪያል ተቀይበናን በሳንኩራ ወረዳ ሆሽ ሞቶ 65400 ምናምን ተቀይበናን አልቾ ወረዳ በምዕራብ ዘናት ምስራቅ ዘናት በሚቶ ወረዳ በምስራቅ ስልጢ ምናምን ተቀበናን ባሎን ብር በጎደላ ሃይታይ ሪፖርት አቅራቢተ ይጠየቁ ተጠያቂ ተቀበናን በአነበቦስ ላኩ ያን ኢትዮጵያ هذا هو كلام طيب ተረፈ በሚን ያሽነኒ አይበለኒ ፕሮጀክት አውጥ ሽነን ቢያንስ አይፈበሪከኒ አይትሽነን ጥቅም ቢነበር ሽነናል ቁጥራን tek ቶታል አራሽ ቢናል ችግር የለም ምን ጥቅም ቢነበር ኤሌ ካሳራ ውድመትን ታኩዞ ባሪያድ ለሲልጥ ጁቦ ባሞን ያኔን ኢኔን አኩ ኡፍታን ትከፈተ መጤና አላው በታብቻይ ኢንሻአላህ የኛ ይሰብ አለ ረሰባላ ለራሳይ ግን በልዳ ታኩዞ ለሲልጥ ጁቦ ለማንም ግዝ ባሪያድ ጉዳይ ባሌኒ እሺ ህነ ኡመት አይነ ኮሃኒስ በስዱ አቻለማ አው ቢዙሪያ ለሲልጥ ወኪል የሆነ ሚኢታሚ ባጥንትን ሊያስቢት ገባ ሲልጥ ሙሉ ሲልጥ ተደር እስከ ታደጃግ ያትኬሻን በተለይ ለሲልማ ያትኬሻ አው ቢታ ሀሊዶት ይላትኬሽ ሁሉም ኩኩሊን በኩኩን ይዞት አትኬሻን ሁሉም እት ተወካይ እንበረ ለሁሉም ያከባል በይታ ሀሊዶት አትኬሻ ይህን ካኔኔ ባርከን ካኔኔ والله اقسم بالله ለህ ያልኩኛን የውዱኛን እየገዳም ሸሽተም አጣም ሚስተም ሆኖኒ ባየም አልኩ والله ለማጭኛን መረጅ ምንት ይሉላ ሁሉም ግን ፈያሉ ነስተካከል በባሊ ነስተካከል ማንም ግዝ በጋኮ ወቅት ነስተካከል ግዝ ኤላ ኢሌና ኤት ሁሉም ከቻሎታ አትከሻል ሂደኒና ባላ ሰዓታቱም ተጉበሎን እንትን በሎተይ ኢለጋሪኝ አኩ ሂንቅ አጀሎን አኩ ሂንቅ አላከሎ ባባው ገባው ታ አድም ሰብ ገባኒ ላይ በባላ ሰብ ሂንቅ ጂና ሸይጣን 20 ሰው ለምን አይገባ አይመለክ